بسم اللہ الرحمن الرحیم وَلِلَّهِ الْأَسْمَاءُ الْحُسْنَى فَادْعُوهُ بِهَا یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل
یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا ودود یا مجید یا وکیل
یا حفیظ یا مقیت یا حسیب یا جلیل یا حکیم یا